Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Our lesson for today, Unit 7, Lesson 4 in your students' books, page 69 in your students' book. Right. How, where, and where? What are these? These are WH question words, as you know. Ask about something, for example, how. It asks about the manner of things, الحالة اللي راح نتحدث عنها. Where, تسأل about what, the place, مكان. As well as when, as it is WH question word asks about what, time. So how will define an adverb, which is called adverbs of manner, اللي هي ظرف الحالة. Where, راح تعرف لي ظرف المكان, adverb of a place. When, اللي هي نستخدمها حتى تعرف لي ظرف time, adverb of time. بالتالي احنا اليوم درسنا هو عن adverbs and adverbials. Adverbs هي الظروف. Adverbials اللي هي ممكن تجي على شكل يعني الظرف ممكن يتكون من أكثر من كلمة يشكل لي phrase. أوكي؟ فهنا موضوعنا لهذا اليوم الأدفيربس معناتها الظروف ممكن تجي كسينجل وورد أو ممكن تجي more than one word or phrase وهذه أسميها adverbials. أوكي؟ We have three kinds of adverbs. عندي ثلاث أنواع من الظروف راح نتحدث عنها بدرسنا. عندي three kinds اللي هي adverb of a place, ظرف اللي نسميها احنا شنو هذا؟ ظرف المكان. Adverb of a place اللي هو يعتبر يسمى ظرف المكان. أوكي؟ وعندي راح تجين على ظروف أخرى اللي هي adverb of time as well as adverb of manner. فهسه راح نتحدث اليوم بدرسنا عن أنواع الظروف الثلاثة جدا مهمات إن تفرقين بيناتهم وحتى تعرفي لي أماكنهم بالتحديد. فadverbs we have of a place اللي هو by asking where something happened. Adverb of, yeah, خلي اكتب لك اياها هنا حتى تشوفينها. Adverb of a place by asking where something happened. Adverb of manner when you ask how something is happened. Adverb of a time when you ask when something happened. So we have three kinds. هسه عندنا ثلاث انواع من انواع الظروف، ثلاث انواع. Okay. Now come to the following points اللي هي written here. What is the meaning of adverbs or why they are used? Of course, they are used to give you information about the verb. تعطيش معلومات عن الفعل. So how, as I said before this time, they tell us how something happened, where something happened, and also when something happened. متى يحصل الشيء. لكن شو تعرف لي هي عادة تشتغل لي بتعريف شنو؟ تعرف لي الادفيربس. يعني شو تعرف لي الادفيربس لما أقول لنا على سبيل المثال we got here very quickly. We got here very quickly. هاي very quickly هي عبارة عن شنو؟ عبارة عن adverb مستخدم. المن هذا الادفيرب المستخدم مالتي الدلالة على شنو؟ Yes, as we said that quickly هي عبارة عن an adverb. أنا من أعرف الادفيرب طبعا هو يتميز بدلالات معينة وراح نشرحها الآن يعني بعد إن شاء الله بالدروس القادمة بوجود ال ly at the end of the adjective. يعني هو أصلا عبارة عن an adjective عبارة عن صفة plus ly quick. أوكي صفة السرعة quickly بشكل سريع. أوكي فميز المعنى مالتها سجلها مش بالعربي. So we said that إنه هاي الادفيرب اللي هي quickly will define what راح تعرف الفعل. So وين الفعل مالتنا؟ هو got. يعتبر got مالتي هو الverb هنا. فهذه quick راح تعرف شنو شلون صارت الحالة. How اللي عن they got here or there. So they got here very quickly. شلون ميزناها quickly؟ قلنا عبارة عن an adjective plus ly. تسأل عن شنو الهاو؟ تسأل عن الهاو something happened. كيف حصل؟ like quickly. تعرف لشنو؟ تشتغل على تعريف الفعل. احنا نعرف عادة انه الadjective precedes the noun تسبق الاسم. لكن هذه وظيفتها الادفيرب تعرف الفعل. اوكي؟ okay? So they can be قلت لك before this time الادفيربس ممكن تشتغل as a single word quickly او ممكن تشتغل adverbials او اللي تجي على شكل phrases. Adverbials عبارة عن phrases like we left on Tuesday غادرنا. فهذا on Tuesday هو شنو؟ هو adverb of time مبين يسأل عن شنو؟ عن when something happened. وبالتالي هو عبارة عن ظرف شنو؟ ظرف زمان. اوكي هذا ظرف الزمان شو بيه متكون من only single word or more than one word؟ لا متكون من phrase شبه عبارة ولهذا سميته شنو؟ سميته adverbial. شنو اللي يعرف لي هذا؟ يعرف لي الفعل اللي هم وقت المغادرة. يمتى كان هذا الادفيرب مالتي of time؟ يمتى كان وقت المغادرة؟ قلنا وقت المغادرة كان on Tuesday. فهذا الادفيرب يعرف شنو؟ الفعل مالتي. رايت خلي إن قبل لا نطلع أكثر أمثلة عن هذا الموضوع move to the following rules. خلنا نأخذ القواعد in more details حتى نفهم الموضوع مالتنا. So okay
As we said before, سمع الملاحظات دزيت ليش إياها أنا. قلت ليش الادverb is a word that modifies أو بمعنى to give more information تعطيني معلومات عن شنو عن الفعل الverb أو أحيانا sometimes عن الان adjective تعطيني تعرف لي determiner أو تعرف لي sentence يمكن تعرف لي فد شيء محدد أو ممكن حتى شنو جملة. عادة they express what عادة الادverb مالك تشرح لي شنو قلنا before this time أما how something happened قلتش هذه adverb of manner تشرح لي how something happened كيف الشيء حصل عن طريق الادverb سميته adverb of manner مالتي أو قلنا النقطة الثانية شنو هي اللي هي أما تشرح لي how something happened ممكن تشرح لي اللي بصفها قلنا the place where something happened اللي هو عن المكان مالتي أوكي فهنا ننتقل على المانر تسأل عن ال how something happened the place يمكن يكون ظرف الادverb سمي adverb of a place adverb of a place عن شنو يسأل هذا يسأل عن what adverb of a place يسأل عن where something happened time adverb of time شنو يسأل لي يسأل لي عن when something happened متى يحصل الشيء أوكي عندي بعض ظروف أخرى أسميها adverb of frequency ظروف التكرار مثل منو هذه ظروف التكرار مثلا usually often سجليها يمش ماما أنا ما بسجلتها usually often how far العفو usually often never rarely هذه كلها sometimes كلها تعتبر ظروف أسميها of frequency فشوفي هنا لا تشوفين مثل أمثلة هسه راح أعطيك إياهن هذول ال how وال where وال when اللي راح نسأل بيهم الجواب عن شنو will give us answer about what ال when for example تعطيني information تعرف لي الفعل شنو نوع المعلومات عن زمان شنو الزمان مثلا راح أعطيك أمثلة حتى تبدين تميزين شلون تعرفين ظرف الزمان أوكي إحنا قلنا هذه adverbs typically expresses manner, place, time, frequency أربع أنواع وتجاوب على when, متى, where, أين, المكان, how, okay وبنفس الوقت راح تشرح لي in what way من أقول أنا يعني صارت الشيء أو to what extent إلى أي مدى حصل الشيء الموجود عندي right أجي أنطيش أمثلة شو تعرفين هذا ظرف زمان مثل last night, yesterday, tomorrow, ago last week, next year, next month, next hour هاي ما مسجلت لك اياها انا كتبيها يمك اوكي هذه تعتبر ظروف نسميها ظروف شنو؟ ظروف الزمان ظروف الزمان اوكي الهو شلون اعرفها؟ هذه يعني اللي هي adverbs اسميها of manner هاي الحاله الثانيه اطلق عليهم adverbs of manner شلون اميزهم هذول adverbs of manner الموجودين عندي انا؟ عبارة عن صفات قلنا عبارة عن صفات زائدا شنو ly فراح تعبر لي عن how something happened careful carefully quick quickly well بشكل حسن carefully بشكل حذر careful بحدها تجي كصفة أقول حذر carefully بشكل حذر quick سريع quickly بشكل سريع أوكي أوكي عندي نوع آخر اللي هو adverb سميته of place اللي هي ظرف المكان هذا طبعا ما ننسى حكينا عنه قلنا ظرف الزمان. Adverb of a place شنو معناته؟ شو يتكون ظروف المكان؟ مثلا اقول at home لازم اكو بعدها شنو مكان معين. At school, at hospital, at the concert في الحفلة الموسيقية, on the table على الطاولة، كلها هذه عبارة عن شنو ظروف مكان. Right فهسه كم نوع من انواع الظروف صار عندي؟ صار عندي ثلاثة قلنا time, manner and the place. نعم نجي هسه قلناها تونا تحدثنا عنها سابقا ايضا. عند الظرف أما يعني يجي كسنجل وورد كلمة واحدة in this case I will call it adverb or adverbs لما يكون عندي مجموعة أو يكون multi word expressions بهذه الحالة الملتي معناته أكثر من كلمة يجي الظرف على شكل أكثر من كلمة وهذه حكيناها استونة مثل ما أعطيتش مثال هنا بالكتاب مالتش أعطيتش أمثلة أوكي مثلا من ما أعطيتش مثال عندش بالكتاب مالتش اللي هو أكثر من كلمة on Tuesday قلنا هذا أكثر من كلمة فسميناه adverbial عادة ما تكون هي عبارة عن phrases أشباه جمل تكون أكثر من جملة واحدة متكونة مالتي right صحيح إنزين نجي هسه شنو قلنا؟ قلنا هاي الادverb مالتي هاي الادverbs شبيهة هسه أما تكون single word اللي هي one word أو تكون شنو قلنا؟ more than one word ولما تكون أكثر من كلمة أسميها multi متعدد word expressions طبعا هذا اما يجي phrases شبه جمله adverbial phrases يجي اللي هي multi اما جمله
أو يجي لي closes عبارات، أما يجي لي على شكل جملة تامة المعنى، أشباه جمل خلينا نسميها إحنا، أو يجي عبارة adverbial closes. أوكي؟ فadverb عادة تختصر بالADV وحطنا النقطة، هاي المختصر مالتها ممكن يفيدنا. خلينا نشوف على أمثلة على الadverbs لما تكون one word ولما تكون more than one word ولما تكون أكو ظروف، إذا تذكرين بالدروس السابقة خذيناها definite adverbs of time، عندي indefinite adverbs of time، إذا تتذكرون خذيناها بالدروس السابقة. So he it is خلينا نحللها الجملة. He speaks nicely. He شنو هي عندي هنا؟ subject صحيح؟ speaks verb نوع main verb. nicely هي عبارة عن شنو؟ عبارة عن adverb. نجي هسه إذا أطلب منك بالامتحان تحددي نوع الadverb. أولاً nice بحدها هي صفة، حولتها إلى adverb بإضافة مقطع ال ly فصارت nicely صحيح؟ إنزين هذه أول فقرة هي حددتها adverb. الظرف شنو يصف؟ يصف الفعل هذا اللي هو speak، تحدث حتى يوصف لي شلون تحدث الشخص، تحدث nicely. فإذا الادفيرب لها علاقة بمن؟ بالفعل، تشتغل على الفعل، تراويني طريقة شلون اشتغل الفعل مالتي، فشلون تحدث هو؟ تحدث بشكل nicely. اوكي اجي اشوف نوعه هذا الادفيرب nicely شنو نوعه؟ الادفيرب اوف مانر، لا جاي يتحدث لي على when something happened ولا جاي يتحدث لي عن how something، العفو when or where something happened، لكن جاي يتحدث لي عن how something happened، how كيف. فبالتالي هنا شنو عندي هذا؟ adverb of manner. شو نوعه؟ single word بتكون من كلمة واحدة، نوعه adverb of manner. أوكي. أجي على number two. We usually go to the library. We usually go to the library. إحنا قلنا واحدة من الأشكال اللي ممكن يجينا بها الظرف هو adverb of frequency، ظروف التكرار. ظروف التكرار، if you remember before this time, we talked about two kinds of adverb of time. And the adverb of time definite and the adverb of time indefinite. Definite indefinite. قلنا definite وين يجي عادة؟ at the end of the sentences، نهايات الجمل. ال indefinite وين يجي عادة؟ بالوسط. وشو نوع أغلب الأحيان؟ هو adverbs of frequency بوسط الجملة. أوكي؟ فال usually وال sometimes وال usually sometimes تعتبر indefinite لأن ما تنطيني وقت محدد. لهذا جاي أسميها أنا indefinite. ما محدد، لكن من تجي ال definite time لا، adverbs of time تجي في نهايات الجمل، يكون الجدول مالتي شنو؟ الزمن مالتي أكيد لازم يكون محدد. Right. فهذا النوع adverb of time usually يعتبر adverb of time، وبالتحديد إذا أردت أخصصنا فهو نوع indefinite adverb of time، نوع متكون من how many words single word. Right. Move now to the second point. حنتقلش هسه إلى مثال آخر. Okay. اللي هو number three. We live here. We live here. لما أجي أقول we live here، خل حلل الجملة مالتي. خل حلل الجملة مالتي. هسه إحنا كم ظرف أنواع الظروف عندنا؟ ثلاثة. قلنا أما adverb of a place أو adverb of قلنا place، قلنا عندي manner، وشنو بعد عندنا؟ ثلاث أنواع قلنا، خلي أكتب لك إياها منها شوي أوضح أو أغير لك اللون لازم بالأسود. أوكي أغير لك إياها إن شاء الله. adverb of a place وعندي manner وعندي شنو؟ الadverb مالتي of time. right. فهسه هذه of a place. أوكي نشتغل هسه على adverb of manner عندي، وعندي بعد نوع أخير اللي هو راح يكون اللي هو of what time، adverb of time. زين نجي هنا على نقطة رقم ثلاثة، نجي على نقطة، ننتقل إلى نقطة رقم ثلاثة مالتنا اللي موجودة عندي، اللي هي شنو أقراها هسه؟ خلنا نقراها هسه place ومانر، قلنا الثالثة هي time. أوكي نجي نقرأ النقطة الثالثة مالتنا adverb of time. أوكي أجي هنا we live here. We live here. قلنا الوي شنو معناته؟ هذه subject فاعل الجملة. اللي بشبيه هنا عندي verb نوعه طبعا هو main verb. الهير شنو معناته؟ هذا adverb لأن جاي يتحدث عن مكان هنا. أوكي هذا الadverb شنو نوعه؟ يسأل عن شنو؟ يسأل عن when something happened؟ Of course not. Where something happened؟ Of course yes. Or قلنا when, where, why something؟ مثلا خلينا نقول عنه إحنا how often something happened، ما يسأل عن الفريكونسي، إذا يسأل عن شنو؟ يسأل عن where something happened، فهذا نوع شنو؟ adverb of a place. how many words it consists، كم كلمة يتكون هذا الظرف؟ يتكون only، it consists of only what، how many words، only one word، يتكون من كلمة واحدة. right. إنزين بس صارت عندي هذه، حدد لك إياها على إن هي adverb، تشوفينها of what نوع place. right. أجي على they crossed the desert on foot، عبروا الصحراء على أقدامهم.
اوكي اون فوت اجي اقسم الجمله زي شنو هي دائما حاول تقسمها حتعرفين سبجكت كروست هو الفيرب مالت الجمله بالباست سمبل تنس ذا ديزرت تعتبر هي ايضا ادفيرب اوف بليس ترى يعني هي مكان تعتبر ايضا ادفيرب اوف بليس اون فوت اون فوت الحاله اللي عبروا بيها يعني ذا ديزرت هنا ممكن نعتبرها احنا ادفيرب ونوعه اوف بليس طبعا احدده على انه هو بليس اللي هو المكان بدك اياها بالاسفل حددت اياها على انه هو بليس لكن اون فوت الحاله اللي عبروا بيها بكيف كانت هاي ادفيرب اوف مانر اون فوت اون مانر اوكي متكونه من one word single word or more than one word لا متكونه من phrase اشباه الجمله وليس جمله واحده اوكي I saw number two I saw my friend in the morning. I subject. So verb. My friend object. مفعول به طبعا تجي هي. In the morning. في الصباح. هذا adverb. شو نوعه? Of time. ظرف المكان. ونوعه إذا أجي أخصصه definite. ليش إن محدد. إذا تذكرون بالدروس السابقة خذينا definite. خذينا indefinite. هذا نوعه شنو? نوعه definite adverbs. Of time. متكون من phrase أو متكون من single word. متكون من phrase. لأن أكثر من كلمة. In هي preposition, the هي definite article, والmorning اللي هي time مالتنا فهذا كون لي ما يسمى adverb of time نوع شنو نوع phrases. أوكي أجي أشوف هسه النقطة اللي بعدها. فهنا أنا يرجع يعيد لك إياها النقطة number three. They stayed in the hotel. شنو هي in the hotel هسه واضحة إلك adverb of time. A phrase or single word phrase. ليش متكونة من preposition article ومتكونة من ال place نفسه. وبالتالي هنا شو تعرف لي هذه تعرف لي الفعل الادفيرب يشرح شنو يشرح الفعل so stayed where in the hotel where something happened in the hotel place okay so الادفيرب either phrase or single word phrase متكونة من more than one word مثل هنا متكونة من preposition article وplace هنا متكونة من preposition أيضا article وadverb of time now I have given you some examples or more examples about the adverbs اللي هي متكونة من one single word and adverbials consist of more than one word. الكلمة واحدة like slowly وقلنا before this time slowly هذه شلون شكلت هي عبارة عن adjective plus ly حتى تكون لي ظرف slow ببطء slowly بشكل بطيء careful حذر carefully بشكل حذر easily or easy سهل easily بشكل سهل هذه كم word single word هذا النوع الأول adverbials تتكون من more than one word يعني ممكن يسبقها قبل الظرف نفسه يسبقها preposition قبل الظرف نفسه يسبقها حرف جر ممكن يسبقها article ممكن اللي هي definite or indefinite etc on Sunday adverb of time asking when something happened نوعها phrase متكونة من preposition حرف الجر وأداة والtime in the garden A phrase, adverb of place. نوعه شنو adverb of a place. نوعه شنو هذا adverb of a place. ظرف مكان. نوعه phrase متكون من preposition, article والظرف نفسه اللي هو المكان. Under the table, adverb of a place. شنو متكون؟ متكون من preposition, article والمكان اللي هو the place. تسأل عن شنو where something happened. Okay. Now we can spot an adverb. كيف نعرف الadverb؟ أنا أعطيتك تقريبا مقدمات عن هاي الفقرة. شلون قدرت تميزين هذا ظرف most of يعني عدت لك اياها اكثر من مره عدت لك اياها اكثر من مره we can spot an adverb بتعرف عليه by the fact that it often ends with or in ly شنو ينتهي هسه حتى تعرفين هذا ظرف شو تعرفينه ينتهي لي بمن ينتهي لي بال ly اوكي هذا شنو ظرف طبعا هم اغلبهم شنو قلنا عباره عن adjective plus شنو ظرف عباره عن صفات زائدا ly فهم شنو يقول اغلبهم شنو هم هذول ينتهون بمن تنتهي بال ly right اوكي راح اكتب اياها هنا بشكل اوضح راح تصير عباره عن adjective السجلين يمك plus ly هذا اغلبهم شو نسميهم نسميهم adverbs وحسب الانواع اللي احنا درسناها time place and what ظرف التايم والبليس و عندك التايم place او manner yeah slow هي عبارة عن شنو؟ قلنا هسه نرجع ونعيدها عبارة عن adjective معناتها بطيء، أحولها إلى adverb بإضافة شنو؟ أقص حولي إياها إلى adverb أطلب من عندك في الامتحان بإضافة ly، مو صحيح؟ أوكي بإضافة مقطع ly، right. أجي على الكلمة اللي بعدها، أجي على الكلمة اللي بعدها careful عبارة عن شنو؟ عبارة عن adjective صفة carefully بشكل حذر، حذر بشكل حذر، تبقى ال الأولانية وأضيف لها ال الثانية فتحولت إلى شنو؟
تحولت إلى adverb. Right. Happy, سعيد. عبارة عن شنو؟ عبارة عن adjective. حولها إلى adverb. شو صير؟ Happily. أقلب الواي إلى I وضيفا الال واي. صارت شنو؟ صارت عندي adverb. Quiet. هادئ. Or quiet. هادئ. Okay. عبارة عن شنو؟ عبارة عن adjective. هادئ. حولها إلى adverb بإضافة مقطع الال واي. فصارت عندي بشكل هادئ. Quietly. Quietly. Adverb. Of manner. Angry. Adjective. صفة. Okay. صفة. Angerly شنو معناته؟ بشكل هي الأنجرلي adverb of شنو نوع هذا؟ الظرف of manner بشكل غاضب. أقلب الواي إلى I من أجل أضيف لها ال y. أقلب الواي إلى I وأضيف لها ال y. فهنا قلنا حولناها slow. Adjective كلها هذه carefully, slowly, happily, quietly, angry أنواعها adverb of manner. لكن some يقول are not modified. بعض الadverbs الموجودة عندي ما تتعرف عن طريق مقطع ال-ly. مثلا على سبيل المثال مثلا here, right, صحيح. مثل often, adverb of frequency. مثل quiet, adverb of manner. فأجي we, subject, left, verb, it, object, here, adverb of what, place. اللي هي مو شرط اضيف لها ال ly، مو شرط الظرف ينتهي بال ly. اوكي، فهاي الحاله هنا ما انتهى لي بال ly. Like here. Often adverb of time شو نوعه؟ indefinite. راجعوا الموضوع، انا شرحت لك اياه definite والindefinite adverb of time. راجعوا لي اياه definite والindefinite adverbs of time. راجعوها الي ليش؟ يعني انا definite نهايه الجمله، الindefinite في الوسط ولها انواع معينه شرحت لك اياها انا حتى تميزينها. So you often make mistakes. Often, adverb of frequency نوعه adverb of time. العفو، adverb of time يعتبر هو غالبا. لك وشو نوع هذا؟ indefinite. Frequency, time, indefinite. Quiet, adverb of manner. إيش بيها هذه الأشكال؟ كل هالadverb أنا ضفت لها ال y؟ لا. Some adverbs تتشكل formed not by adding l y. Okay. Now, هسه ننتقل إلى الفقرة اللي هي بعدها. Okay. خلينا نشوف شنو عندنا الفقرة اللي بعدها. ايضا تكمله الموضوع اللي هي عباره عن امثله على when. كنا adverb of time يسال when something happen. She always arrives early. اشرت لك بالامتحان على early، راح تقولي لي مبكرا، اذا هو adverb of time. شو نوعه؟ نوعه definite لان اجى at the end. Always هذا ايضا adverb of time لكن نوعه indefinite لان ما محدد الوقت، فقط قايل لي always. الهاو هذا نوع من انواع الادفيرب، هذا الكويستشن ينسال لادفيرب لما يكون عندي نوعه manner. Carefully, how something happened. Where, هذا السؤال ينسأل لما يكون عندي الadverb of a place. Everywhere, في كل مكان. They go everywhere together. Everywhere, كل مكان. شنو تصف لي هذه؟ تشتغل على الفعل، توصف الفعل مالتي. Together, okay. In what extent or to what extent, sometimes عندي الadverb of manner يشرح what way, شلون صارت الشغلة مالتنا، أو إلى أي مدى. فأسميها سؤال يسأل in what extent، إلى أي مدى، or in what way صار هذا الشيء مالتي. هذا يدخل من ضمن تصنيف الـ adverb of manner. فأقول هنا شنو؟ أقول it is terrible hot. Terribly hot. Terrible adjective. Terribly adverb of manner يسأل إلى أي مدى. فterribly بشكل فظيع. In what way، في أي طريقة. She eats slowly. فشون كانت تأكل هي؟ فهذول عندي adverbs of manner تنقسم، ممكن تشرح لي to what extent، إلى أي مدى، ممكن تشرح لي إلى أن what way مالتي، انشرح الشيء مالتي. right. فهسه أنا شنو راح أتحول لش أسأل للموضوع الآخر. right. okay.